آوے انکل بھٹو ہور، اے جیہڑے کوئی اپنے انہاں نے محلے وچ، او جیہڑے کوئی بندے انہاں نے گھر جاسن دینے واسطے۔ جی، صحت کیسی ہے؟ باقی دعا مبارک ہوئی گئی جناب۔ اے دا وقار صاحب وی اپنا کم جاری ہے، حافظ صاحب اپنے انٹرویو۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے سارے دوستاں بھیناں بھرا کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اور طبیعت جناب کل نی کافی زیادہ خراب ہے، تساں کی آواز توں پتہ چلنا ہوسی۔ اور بالکل جناب اج نے دن نا ولاگ تساں دساں، سب توں پہلے جناب تساں کی موسمی صورت حال دساں، اور اس توں بعد جناب اج گئے ساں وقار پردیسی صاحب نے گھر دعا سی، او وی جیہڑی ویڈیو بنائی سی، او وی نال اس نے شامل کرساں۔ سب توں پہلے موسمی صورت حال تکو، پھر اس توں بعد باقی جناب تساں دسنے آں۔ حال جناب، پہلے تے دن کی تو موسم ٹھیک سی، لیکن ہن اگر تساں آسمان پر تکسو، تساں کی بادل نظر اچھنے ہوسن۔ بالکل جناب، بارش اچھنی ہے پئی ڈڈیال سائیڈ اپروں۔ اے جیہڑا تساں اے سائیڈ تکنے ہو جی، اے ڈڈیال ایریا ہے، او ڈڈیال سائیڈ اپروں بارش جناب اچھنی پئی۔ دن کی تو موسم ٹھیک رہیا، گرم سی، لیکن اے آ کہ ہن ہوا ٹھنڈی ٹھنڈی اچھنی پئی اور بارش اچھنی پئی ڈڈیال آلی سائیڈ اپروں۔ اور جناب اس توں بعد تساں کی نال ہی اگر فصلاں نی صورت حال دساں تو تساں اے چیک کری سکنے ہو، اے جناب کنکاں کپن ہونیاں پیاں، کچھ کنکاں کپن گئیاں اور کچھ رہنیاں پیاں جناب۔ اس توں بعد اے تک جناب تکی سکنے ہو مشین، اے مشین ہے، اتھے کوئی ٹیکنیکل خرابی ہے، او ٹھیک کرنے پئے۔ باقی اے مشین نال تقریباً ساریاں کنکاں کپن ہوئیاں اور کچھ جیہڑیاں رہنیاں پیاں او وی انشاءاللہ کپن ہوسن۔ تے اے جناب فصلاں نی اپڈیٹ وی تساں کی نال دسنے آں کہ کٹائی نا کم جیہڑا او وی شروع ہوئی پیا چھترو ڈڈیال آزاد کشمیر اچ۔ جناب آئی گئے وقار پردیسی صاحب نے گھر، ہن باقی جلے آں اندر، پھر تساں کی جیہڑے کوئی مناظر ہوئے او وی دساں۔ اب اے تکنے ہو پئے، شاپر بنانے پئے چاولاں آلے، انکل بھٹو ہور ہے۔ باقی جناب اے وقار پردیسی صاحب خود آپوں ڈیوٹی سر انجام دینے پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ بھائی وقار، کیا حال ہے؟ اللہ نا شکر ہے جی، تساں سناؤ، ٹھیک؟ الحمدللہ، سناؤ، صحت بھی ہے ٹھیک ہے؟ بہترین، اللہ نا بڑا کرم آ۔ اے ماشاءاللہ، اے ساڑے مامے کی بھی بلیا نے، میکی بھی دعوت دتی نے، ماشاءاللہ دعا آ تے دعا کیس نہیں ہے، اللہ خیر کرے۔ ویسے میں انگلینڈ توں آیا ساں تے میں آکھیا چلو چاول جے سکھے سن، میں چلو دئی اورو۔ صحیح، 11ویں جی، یہ گل ہے۔ نیاز، ٹھیک، ٹھیک، ماشاءاللہ۔ زیادہ پی رہے، ٹھیک ہے۔ اے زبردست ہے، اتنے صحیح ہے نا جی۔ سارے شاپر برابر جی ہوئی جان۔ برابر ہوئی جان۔ اے انکل بھٹو ہوراں پتہ ہوسی کتنے اک شاپر بنسن تقریباً؟ 35 شاپر بننے۔ 35 شاپر بننے۔ دیگا نے، دو دیگاں سن۔ اچھا، دو سے، ٹھیک ہے، ایک دیگا نے 35 بننے۔ دوسرے 35۔ ٹھیک، 70۔ اچھا، اچھا، اچھا۔ جلساں نا ماما میں تساں واسطے پورا موٹر سائیکل حاضر ہے تے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ آؤ نا، سپے کول بچی گئے سو نا ادھیڑ۔ سب وقار چھوڑیا تو پہلے اگے۔ ہاں۔ ماما اچھا تو اس کی ڈنگا ہے۔ اچھا، اچھا۔ چھوڑیا ہونا تو وقار کی بھی رہا، ماما ہی نہ بھی رہا۔ ہاں، ہاں۔ میں، اچھا۔ تو بجیا نہ ہونی تو ماڑے گھر۔ اچھا۔ قدرتی ماڑے ہتھا چ آئی ہے۔ لیس کھادا تھا۔ حالے چنگا چوفر جے کوئی چوفراں نے بہانے نال منڈی ہتھا چ آئی جانی۔ نہ، نہ، چوفر آیا ہتھا چ، پوڑی پٹاکے نہیں لایا تو ایک وٹا ماریا تھا۔ اچھا، اچھا۔ ویسے او میں ویڈیو تکی، نشانہ وی تساں بڑا زبردست جائی تے سپے اپر لگائے ہیں۔ دو۔ صحیح، صحیح۔ ایک وقار آخیا، ہن ماڑے سامنے مارو نشانہ کیا جایا۔ ہاں، ہاں۔ بنوایا سی نا۔ دوا وی اتھا ہی پیا وڑکا۔ بہت ڈاڈا نشانہ ہے نا جی، ماوے نا بہت ڈاڈا تھرو سی نا، تکو نا۔ بندیاں اتنیاں تعریفاں کیتیاں نا، انہاں ہے ماوے نے نشانہ ایک کتھا سکھے رہے۔ کتھا سکھیا نے؟ سیدھا جائی منڈی پر لگا، اور جیا لگا۔ لگا بھی کونی نا۔ او بھی منڈی پر ہی۔ واہ جی واہ۔ صحیح۔ ٹھیک۔ اور سناؤ، صحت بھی ٹھیک رہنی؟ تے جانے ہونے ہو دکاناں پر کونی؟ اچھا، اچھا۔ ہاں، واقعی صوفی ہور ملے سے، تساں کولوں دستہ کھندا نے۔ صوفی عنایت ہور ملے سے۔ اور دسنے سے بھائی، انہاں تساں کول بیٹھا ہوساں اتھے۔ ٹھیک۔ اتھوں ہی آیا تے یار، آنا تاں خامخواہ اچھے ہے۔ او ظاہری گل ہے جی، ہن تک اساں کہ بھی آخیا ہن ڈیوٹی تے دینی پینی، اچھنا پینا، ظاہری گل ہے۔ جتھے سنگت دوستی ہوئے تے اتھے پھر کرنا پینا۔ جی ہاں، جی ہاں۔ باقی ماشاءاللہ انہاں نے پھل بوٹے بھی چنگے لگے ہوئے۔ جی جی۔ لوکاٹ لگے ہوئے نے، تکو نے دیہاڑے لوکاٹاں نے نا۔ تے ہن اے، اچھا، اے امب بھی تکو ہن نکے نکے نکنے نے پے، بور پیا وا۔ صحیح چیز ہے، تساں عوام کی دوستی کونی۔ اچھا۔ گلا ذرا لگا وا۔ او واہ جی واہ۔ گلا ماڑا خراب آ، آواز صحیح نہیں۔ ماڑا کلا نہ خراب ہویا اج۔ بیٹری سمجھ لو۔ لو ہوئی بھی۔ اچھا، اے ماما کیا اس نا علاج ہے؟ اے ذرا گلے ساڑے خراب ہوئے وے، ماڑا وی خراب ہے، وقار وی دسیا، ماڑا وی خراب ہے گلا۔ ترے ٹائم تساں پانی گرم کری، نیم گرم وچ سٹو نمک۔ جی۔ دے دیا۔ تے منہ وچ بائی تے گراڑے کرو، دو ترے واری کرو، گلا ٹھیک ہوئی جانا۔ ایک ہی می نسخہ آ۔ تے ہور کیڑا ہے؟ دیسی عام دنیا ساری کو پتہ ہے کہ ویسے تساں حکمت وی کرنے رہے ہو، جیڑا تساں اک لیڈنیاں آلی اک واری بائی سی۔ ہاں، تے ککڑاں واسطے ہونی نا۔ ککڑاں واسطے پانیاں پتہ نہیں کس نے سے او۔ اے اونٹھے نے، ہاں، اونٹھے نے پتہ۔ ٹھیک، ٹھیک۔ زبردست، زبردست۔ بڑی مہربانی ماموں۔ باقی جناب دعا ہوسی ہے جی بھائی وقار نے۔ تے چاول او تساں انشاءاللہ نال مناظر دساں۔ چوہدری انصر صاحب جی، ویلکم۔ قاضی قمر صاحب۔ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ اج وقار پردیسیاں نے گھر، تساں کدھر آئے ہو؟ میں پہلے تساں کولوں اے سوال اساں پیٹی بھرا نے جی، ترے تے چار، چار بندے ہاں۔ آہو، اساں کل وی آئے ہاں۔ ہاں، بھائی انصر، کیا حال ہے؟ صحت بھی ٹھیک ہے نا؟ الحمدللہ، زبردست۔ باؤ نا ماما منی نا کی۔ آہو۔ ہاں، میں اس نے پر ری ایکشن وی کیتا سی۔ تے اک دو چیزاں ہور وی دسیاں نے، تساں میں تکے آئے ولاگ پر نام وی کوئی یاد رہیا، کیونکہ تساں اس تو بعد کوئی ولاگ ہی کوئی کر نہ لایا۔ کوئی میں لانا ہی نہ لایا۔ نہ، وہ کیا نام، میں بھلی گیا تھا۔ نام کار واسطے۔ منی لندن ناں سی لانے۔ منی لندن۔ ہاں، ہاں۔ کیا جی، منی گرنڈر؟ لندن والے تساں باؤ۔ منی لندن سا کتھا بجھیا نا؟ نہ، نہ، میں چینل تکیا۔ اے، چینل تے میں تکیا، منی میرپور ہے سی، نہ انہاں نے مقابلے رکھیا۔ یونیک جا ہونا چاہیے، جا کوئی ہور بندے کو نہ ہوئے۔ اچھا، اچھا۔ منی تے ٹھیک ہے، نال گلنڈر کیا ہے؟ نال ٹھیک ہے نا؟ لندن، لندن۔ ماشاءاللہ۔ حافظ آزاد صاحب آئے ملاقات کرنے پہ وقار پردیسی صاحب نال۔ تھوڑا فیشنی جا بنا اپنے آیا، تھوڑا بنا اپنے آیا، میں تساں روز دسنا ہے، او ماڑے یار شریف ہے۔ سمپل تے ہے جی، فیشن کو فیشن، کیونکہ جڑا ڈورا ماڑا اپنے آیا نا، او بہت پہاڑیاں رہی ہے، بالکل شریف ہے۔ وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد سابق نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده وعلى آله وصحبه وبارك وسلم. آمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا، إنه هو الغفور الرحيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا، إنه هو الغفور الرحيم. لا إله إلا الله الملك الحق المبين، محمد رسول الله الصادق الوعد الأمين. يا الله يا رحمن يا رحيم يا حي يا قيوم برحمتك أستغيث. اللهم يا قاضي الحاجات، يا كاشف المهمات، يا دافع البليات، يا رافع الدرجات، يا حال المشكلات، يا شافي الأمراض، مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم۔ آمین۔ یا اللہ، اپنی سچی بارگاہ میں اپنے خاص فضل و کرم سے حضور علیہ الصلوۃ والسلام کے توسل سے وقار پردیسی صاحب کی طرف سے یہ لنگر بیانی شریف قبول و منظور فرما۔ آمین۔ لنگر شریف کی پاک کلام پڑھی گئی ہے، سنی گئی ہے، حاضرین کا اہتمام کیا کہ یہ سارا عمل مولا تیری رضا کے لیے قبول و منظور فرما۔ ساری پاک کلام کا عام کا ثواب ہدیتاً، عقیدتاً، محبتاً نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں پیش خدمت قبولیت کا اعزاز عطا فرما۔ آمین۔ آپ کے وسیلہ پاک سے جمیع انبیاء کرام، صحابہ کرام، اہل بیت اطہار، شہداء عظام، اولیاء کرام، مفسرین کرام، ائمہ کرام، تمام مومنین، مومنات سے ثابت۔ آمین۔ بالخصوص حضرت پیران پیر سیدنا محی الدین عبد القادر جیلانی الحسنی والحسینی غوث پاک کی روح کو پیش کرتے ہیں، قبول فرما۔ آپ کے درجات میں، کمالات میں، فیضان میں برکت عطا فرما۔ آپ کے روحانی فیوض و برکات صاحب نیاز، صاحب خانہ کی طرف متوجہ فرما کر ان کی ساری مشکلات کو دور فرما۔ ضروریات زندگی اور معمولات زندگی آسان فرما۔ جنات، بھوت، جادو ٹونے، زنجیریں، آسمانی آفات، دریا، جنات، ہر طرح کی کمی بیشی سے محفوظ فرما۔ جمیع اولیاء کرام، سلسلہ عالیہ نقشبندیہ، قادریہ، چشتیہ، صادریہ، سہروردیہ، قادریہ، اویسیہ، خضریہ کے بزرگان دین کی نیاریاں شریف، موڑا شریف، ریاض شریف، بلہار شریف اور اس گھر کے گرد و نواح، اس پورے علاقے کے بزرگان دین، ان کی روح سے ثواب پیش کرتے ہیں۔ بالخصوص وقار پردیسی صاحب کے خاندان سے، ننیال سے، ڈڈیال سے، سیال سے، فیملی میں سے، یا اللہ، جو بھی درد دنیا سے پردہ کر گئے، سب کو مدد فرما۔ یا اللہ، ان کے درجات میں مزید بلندی عطا فرما۔ حاضرین اور اہل خانہ کی نیک مقاصد مرادوں کو پورا فرما۔ یا سب کی پوری فرما۔ صاحب نیاز کی جو نیک مراد ہے، تمنا ہے، آرزو ہے، یا اللہ، تو یہ لنگر قبول فرما، بلائیں دور فرما۔ باقی روحانی قلبی جسمانی بیماریوں سے محفوظ فرما۔ یا اللہ، سب کے مال کی، جان کی، ایمان کی عزت کو بالخصوص یا اللہ، جو نبی پاک، آل پاک، اولاد پاک، اہل بیت اطہار، اولیاء کاملین کے پکھر، یا اللہ، تمام بیماریوں کو شفا عطا۔ ہم حاضرین کو ظاہری، باطنی، روحانی بیماری سے محفوظ فرما۔ یا اللہ، بے اولادوں کو نیک اولاد عطا فرما۔ اولاد والوں کو اولاد کی خوشی عطا فرما۔ ہماری، ہمارے ماں باپ کی مغفرت فرما۔ ہمارے والدین، ہمارے بزرگوں کی مغفرت فرما۔ یا اللہ، عظیم کسان کی بھی موت ایمان عطا فرما۔ پھر تیری بارگاہ میں یا اللہ، مائی فاطمہ الزہرا سلام اللہ کی عظمت و شان کا واسطہ پیش کرتے ہیں۔ یا اللہ، آپ پردیسی صاحب اور ان کے بھائیوں کی جو نیک مرادیں، جو مقاصد ہیں، وہ کامیابی عطا فرما۔ لي خمسة أضحي بها آخر الوباء الخاتمة، المصطفى والمرتضى وابناهما والفاطمة. صلى الله تعالى على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين. جناب انکل بھٹو ہور، اے جیہڑے کوئی اپنے انہاں نے محلے وچ، او جیہڑے کوئی بندے انہاں نے گھر جاسن دینے واسطے۔ جی، صحت کیسی ہے؟ باقی دعا مبارک ہوئی گئی جناب۔ اے دا وقار صاحب وی اپنا کم جاری ہے، حافظ صاحب اپنے انٹرویو کرنے پے۔ اس تو بعد جناب ہے اوپر لیٹرنگ کرنے پے لڑکے انہاں نے گھر۔ وقار پردیسی صاحب نے کافی ساری لیٹرنگ ہے، رات نے ٹائم انشاءاللہ جدوں ہوسی تساں کی اے ویو یا انہاں نے چینل پر ملسی۔ کل راتی انشاءاللہ میں وی ایساں اور اپنے اس چینل پر دساں تساں کی لیٹرنگ ہونی ہے پئی۔ ٹھیک ہے جی، شکریہ۔ وقار، اساں اجازت گھنساں کیونکہ ماموں نجیب صاحب وی، انہاں کی کوئی کم ہے تے او وی جلدی وچ ہے۔ ٹھیک ہے جی، تساں نی مہربانی، چلا ٹائم کڈی سارے۔ تے باقی انشاءاللہ اساں کل ضرور حاضری دیساں۔ انشاءاللہ۔ ماموں نجیب نال، انہاں کے وی آنساں تے خود وی حاضری دیساں۔ ٹھیک ہے جی، تساں نے۔ شکریہ۔ تے باقی ہن اساں کی اجازت دیو، کیونکہ او تے کوئی سوٹے سوٹے لانے پے بہت تاولے۔ ماری ہو جی کیمرہ آ رہا ہے۔ کیا رہے؟ سوٹا ماری ہو جی۔ ہاں، ہاں، نہ، نہ، ماریا نے صحیح، دبائی تے۔ ٹھیک ہے بھائی وقار، مہربانی جناب، بہت شکریہ۔ جناب، تکی سکنے ہو کہ دھپ وی نکتی وی اور دھپ نال ہی بارش وی ہونی ہے پئی، اور نال ہی دھپ وی نکتی وی۔ اے تکی سکنے ہو کہ بارش وی ہے اور نال ہی جناب تساں کی سورج وی نظر اچھنا ہوسی اور بارش وی کافی تیز ہونی ہے پئی۔ اور بالکل جناب، میں اتھا اجازت گھنساں، اج نے ولاگ نے اتھا ہی اینڈ کرساں۔ اور انشاءاللہ تساں نال ملاقات ہوسی ہے ایک نئے ولاگ نال۔ تے ہن تساں کو گھنساں اجازت، اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔